چار يار پنجون مڙس. هاڻ سائين ڪنهن علائقي ۾ بادشاهه هو. بادشاهه ته ٽي چار شاديون ڪيون پر ٽن چئني راڻين کي بادشاهه ماري ڇڏيو. هاڻي سبب ڪهڙو ته ان ماين ڪنهن داسي سان ڳالهايو، ڪنهن نوڪر سان ڳالهايو ته بادشاهه کي ان ڳالهه جي خبر پئي ته بادشاهه ان ماين کي معنيٰ مارايو ڇڏي. هاڻي اها خبر وڃي ڪنهن هڪڙي ڇوڪري کي پئي، هڪڙي مائي کي پئي ته ڀيڻ بادشاهه اهڙو ظالم جيڪو شاديون ڪريو اچيو ۽ راڻين ۽ ماين کي ماري ڇڏي ٿو. وجهه به ڪهڙي جو ڪنهن مائي سان ڪنهن معنيٰ داسي سان ڳالهائي ڪا مائي ڪا نوڪر سان ڳالهائي ته بادشاهه کي غيرت بادشاهه ماري ڇڏيو ڀڻيا. مائي چوڻ لڳي ته ڀلا انهي بادشاهه سان آئون ڪندس شادي پوء بادشاهه کي ڏسان ٿي ته بادشاهه ائين ڪيئن ٿو ڪري. ابا هاڻي ان مائي اها ڇوڪري ڇوڪري به ٿوري چالاڪ هجي بادشاهه کڻي ڪئي ان سان شادي سڱ رشتو ٿيو ابا شادي ٿي وئي مائي ابا آئي هاڻي بادشاهه ان کي وٺي آيو. هاڻي بادشاهه چوڻ لڳو انهي زال کي، انهي راڻي کي، انهي مائي کي چوڻ لڳو ته هاڻي ڳالهه ٻڌ، هل توکي انهيء بنگلي ۾ ويهاريان، جيڪو نظر بند چوڌاري معنيٰ ائين وڏو ڪوٽ نلي، ڪير اچي نه وڃي بادشاهه کان سواء، نه نوڪر، نه داسيون، نه ٻانهيون. بادشاهه به کڻي ان کي وٺي اچي اندر ڇڏيو. مائي چوڻ لڳي ته بادشاهه سلامت ڏي خبر ڀلا هن ههڙي ڪوٽ ۾ اچي بند ڪيو اٿئي، هتي بنگلو ٺهيو پيو، چوڌاري وڏو ڪوٽ ڏنو پيو، بنهه وڏو، نظر بند صفا ڪري ڇڏيو اٿئي، نه داسي نه ڪجهه نه ڪجهه ڪا شيء ڪونهي، ڇو ڀلا؟ بادشاهه چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، آئون نٿو چاهيان ته منهنجي مائي ڪنهن داسي، ڪنهن ٻانهي سان ڳالهائي يا ڪنهن نوڪر سان ڳالهائي، اصل مرد من تي نظر ئي نه پوي. چي بادشاهه سلامت، ائين ٿوري ٿيندو آهي، پنجين اڱوريون برابر ناهن، ڪا مائي ڪهڙي ته ڪا مائي ڪهڙي. ائين ڪونهي جيڪو تو کڻي اچي نظر بند ڪري اچي قيد ڪري رکيو اٿئي. بادشاهه چوڻ لڳو، توکي خبر هئي نه منهنجي ته آئون ههڙو آهيان ته توکي شادي مون سان نه ڪرين ها تون. هاڻي آئون ته اهڙو ئي آهيان، توکي نظر بند رکندس. تون هاڻي اتي ئي تون منهنجي زال آهين، جيڪڏهن هيڏانهن هوڏانهن ڪنهن داسي، ڪنهن ٻانهي، ڪنهن نوڪر سان جي توکي مون ڳالهائيندي ڏٺو ته توکي به جيئن اڳين کي ماريم ائين توکي به ماري ڇڏيندس. مائي سوچيو ته مڙيا واهه جو ڪم آهي بادشاهه، بادشاهه صفا معنيٰ ائين الائي ڇا پيو چوي. مائي چوڻ لڳي ته ڀلا هني سان به ٿيڻ کپي، هن سان ڪندس. مائي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌ، جي اگر عورت پنهنجي تي اچي ته الائي ڇا ڇا ڪري سگهي ٿي، تون ڇا ڪري سگهندين؟ تون ڪهڙو 24 ڪلاڪ گڏ ويٺو آهين جيڪو تون اهو روڪي سگهندين؟ جي آئون چاهيان ته چار پنج يار ڪري سگهان ٿي. بادشاهه چوڻ لڳو اهو ڪيئن؟ توکي نظر بند ڪري قيد ڪري رکيو اٿم، تون چار يار ڪيئن ڪندين؟ چي بادشاهه سلامت، تون عورت منجهان سمجهين ڪونه ٿو، عورت جيڪر پنهنجي هتي اچي الائي ڇا ڪري سگهي ٿي، آئون چار يار ڪري سگهان ٿي ۽ انهي چئني يارن کي به تون وٺي ايندين گڏ، گڏ وٺي ايندين، مون کي ڏيندين ۽ هتي ئي مون سان گڏ هوندا، تون اکين ڏٺي انهن کي ڏسندين به پر تڏهن به ڪڇندين ڪونه، جيستائين توکي معنيٰ جيڪو خبر پوي. بادشاهه چوڻ لڳو، چري ڌيء، ڇا آهي؟ ڳالهائين ڇا پئي؟ ڇا پئي چوين؟ آئون ههڙو ههڙو ماڻهو، مون منهنجي اڳين چئن پنجن راڻين کي ائين ماري ڇڏيو انهي ڳالهه جي ڪري، اهو صرف معنيٰ ڳالهائڻ جي ڪري، ۽ تون جيڪو آهي سو مون کي چئلينج به ڪرين ته آئون ائين ڪري ڇڏيندس. چي، ها بلڪل. تو ماين منجهان سمجهيو ڇا آهي ماين کي معنيٰ جيڪر عورتون پنجن تي اچن الائي ڇا ڪري سگهنديون؟ چي، ڀلي تون ڪري ڏيکار ته توکي خبر پوي، آئون به ڏسان ٿو ته ڪيئن ٿي ڪرين ائين، ڪيئن ٿي اهڙو چئلينج ڪرين. چوڌاري ههڙو ڪوٽ، نظر بند هي بنگلو ۽ تون ائين ڪندين؟ چي بادشاهه سلامت جيڪر ائين ڪري ها ته پوء؟ چي پوء تو کي معنيٰ فل آزادي آهي. پوء هي جيڪو ڪوٽ، هي چوڌاري جيڪو ڏنو پيو آهي نظر بند ۽ سا تون نه ٿيندين، پوء آئون ائين ڪرڻ ڇڏي ڏيندس. آئون ائين نه ڪندس پوء توکي فل آزادي آهي. مائي دل ۾ سوچيو ته بڻيا هاڻي هن بادشاهه کي ٽڪ ٽڪي تي چاڙهجي، بادشاهه اصل معنيٰ سبق سيکارجي. مائي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت، چلو ٺيڪ آهي، بھرحال توکي به آئون کڻي ڪري ڏيکاريندس، بھرحال تو ضد ڪيو آهي، ضد، توکي خبر آهي عورت جيڪر ضد ڪري ته الائي ڇا ڪري ڇڏي. مائي چوڻ لڳي ته مون ته ذري گهٽ ائين سوچيو معنيٰ پنھنجي حساب سان مون چيو آئون وڃي بادشاهه جي زال ٿيندس، فل آزادي هوندي، گهمڻ ڦرڻ، ڪو شڪار ڪرڻ، ڪو ڇا ڪو ڇا، پر تو ته صفا معنيٰ ائين قيد ڪري ڇڏيو آهي، معنيٰ واجهو ڪم آهي تو وٽ. بادشاهه چوڻ لڳو ته مون وٽ ڪم اهو آهي، توکي اهو اڳ ۾ سوچڻ کپي ها ته مون سان شادي نه ڪرين ها، پر مون وٽ اهو ئي آهي، پر هاڻي ٺيڪ آهي، جيڪر تون ائين ڪرين ٿو ته پوء ڀلي ڪر، پر مون به توسان چئلينج ڪيو آهي، پوء ڏسون ٿا، شرط جيڪر مون کٽي ته پوء مون کي آزادي ملندي؟ چي ها بلڪل توکي آزادي ملندي. ابا هاڻي ٺيڪ آهي، انهي ڏينهن کان وٺي هن جو طئي ٿي ويو، بادشاهه ابا تمام سخت پهرو ڪري ڇڏيو. ٻاهران ابا هاڻي تمام جام ڪو سپاهي وغيره بيهاري ڏي، اندر ته هونئن ڪا شيء ڪونه هئي، باقي بادشاهه ماني پاڻ کڻيو ويندو هو راڻي لا جيڪا شيء هوندي هئي ته پاڻ کڻيو ويندو هو پر اندر نه داسي نه ٻانهي نه نوڪر نه چاڪر ٻيو مڙئي خير راڻي اندر صرف هڪڙي. سخت پهرو ڪري ڇڏيو وزيرن هنن کي چئي ڇڏيو ته بابا ڪو ماڻهو جيڪو آهي سو منع ئي ڪو منع اچي ئي نه. ڪجهه به نه اچي، ڪا شيء نه ٿئي. ابا چلو ٺيڪ اهي. هاڻي سائين هتي ڏهه ڏينهن، 15 ڏينهن، مهينو اچي گذريو. بادشاهه سوچيو ته وڃان راڻي اڃا تائين ڪجهه ڪونه ڪيو. راڻي چيو پئي ته آئون هين ڪري ايندس، آئون هون ڪري ايندس. هاڻي خبر پئجي ويس نه. هيڏو ڪمرو معنيٰ بند نظر، چوڌاري وڏو ڪوٽ ۽ راڻي ٻٽاڪ پئي هڻي. هي سائين آيو، هاڻي مائي به هجي چالاڪ. آيو اندر راڻي ويٺي هجي ماني ٻاني کڻي آيو، پاڻي کڻي ايندو ڏيندو. چوڻ لڳو راڻي کي ته راڻي ڏي خبر. چي خبر خير اچين ڏي. ڪيئن تو چئلينج به چيو 15 ڏينهن جي مهينو اچي ٿيو آهي، ڪيئي ته ڪجهه ئي ڪونه. شرط پئي لڳائي وڏا وڏا. راڻي چوڻ لڳي ته بادشاهه بلڪل، مون کي ته هونئن آزادي ڪونه ملندي، وڏو ڪم تو وٽ لڳو پيو آهي، چوڌاري وڏا ڪوٽ ڏئي ڇڏيا اٿئي، وڏو ڪم ڪري ڇڏيو اٿئي، هتي ته ٻيو ته مڙئي خير پر آئون ته پکي ڏسڻ جي لاء به معنيٰ پريشان آهيان، ڪو پکي وغيره به آهي ڪونه، هاڻي آئون ته ماڳهين پريشان ٿي وئي آهيان. واقعي تون معنيٰ جيڪو آهي سو ڏاڍي سختي ڪئي اٿئي. چي مڃيئي نه؟ چي هائو. ابا هاڻ ٺيڪ آهي، هڪڙو ٻه ڏينهن اڃا گذريا، بادشاهه آيو، راڻي ويٺي هجي. راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌ، آئون هني بنگلي ۾ هني ڪمري ۾ ويهي ويهي صفا مري وئي آهيان، بور ٿي وئي آهيان، معنيٰ ٿڪي پئي آهيان. چي پوء؟ چي هاڻي ڪا نه ڪا اهڙي شيء کڻي آ جو منهنجي گهٽ ۾ ڪا ويندر ته لڳي پئي هجي. باقي نه ئي ڪو آئون ٻانهي کي ڏسان ٿي، نه ئي ڪو داسي کي، نه ئي ڪنهن نوڪر چاڪر کي، ٻاهر گهمڻ وڃڻ ته هونئن ٺهيو، اندر ڪو مون سان ڳالهائڻ وارو ئي ڪونهي ڀڻيا. چي پوء ڇا ڪريان؟ چي تون هاڻي ائين ڪر، فلاڻي هنڌ هليو وڃ، ڪم منهنجو هڪڙو ڪري آ، چي فلاڻي هنڌ هليو وڃ، هڪڙي منهنجي آهي ماسي. چي ماسي؟ چي يار ڪٿي آهي؟ چي فلاڻي هنڌ آهي، منهنجي ماسي آهي. چي هائو. چي ان ماسي وٽ وڃ، ان کان مون کي هڪڙو ڪڪڙ آڻي ڏي. چي ڪڪڙ آڻي ڏي؟ هاڻي لازمي ڪونهي تنهنجي ماسي وٽ وڃان ڪڪڙ توکي آڻي ڏيان. ڪڪڙ توکي هتان ڪٿان ڳوٺ منجهان ئي ملي ويندو، آئون بادشاهه ماڻهو آهيان، ڪٿان نه ڪٿان کان. چي نه، هو ڪڪڙ تمام انمول ناياب ڪڪڙ آهي. ڪڪڙ اهو ڀلو آهي، آئون ننڍي هيس ويندي هيس منهنجي ماسيء جو ڪڪڙ اڃا تائين آهي، ڪڪڙ ڀلو آهي. تون وڃي منهنجي ماسيء کي نياپو ڏجين، چئه تنهنجي ڀاڻيجي چيو اهو ناياب ڪڪڙ جيڪو آهي سو ڏي. تون بس منهنجي ماسيء کي وڃي ايترو نياپو ڏجين، ڪڪڙ توکي ملندو. ڪڪڙ تون کڻي اچ مون وٽ، پوء مون وٽ مڙئي ويندر لڳي پئي هجي، باقي هاڻي ٻيو ڇا ڪريان. بادشاهه به گهڻي سوچيو ته ڀلا چلو ٺيڪ اهي، جي راڻي چوي ٿي ته ڀلا اهو ڪم ڪري آڻي ڏيان. ابا هاڻي بادشاهه نڪتو. هاڻ هن جي ماسي جي تلاش ۾ ابا هاڻي هلندو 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 نيٺ اچي انهي علائقي ۾ پڳو. ماسي سائين هڪڙي پوڙهي هڪڙي ڪراڙي ويٺي هجي سائين هاڻي اتي پڳو ٺڪ سلامت لٿو گهوڙي تان آيو گهر ڪکاڻو ابا هاڻي پنهنجي حساب سان پوڙهي سائين اها ويٺي هجي هي آيو حال احوال ڪيائين پوڙهي چوڻ لڳو ته فلاڻي تنهنجي ڀاڻيجي آهي؟ سو ان مون کي موڪليو. چي هائو منهنجي ڀاڻيجي آهي. چي چي هن چيو آهي ته ناياب ڪڪڙ تو وٽ آهي اهو ناياب ڪڪڙ ڏي ان کي کپي ٿو ويندر ان کي ڪرڻي آهي ان ڪڪڙ سان. چي هائو ابا ڪڪڙ جام ڀلي ٺيڪ آهي ناياب ڪڪڙ هي بيٺو آهي ابا اچي جهلي ابا پوڙهي هن کي اهو ڪڪڙ ڏنو. چي ابا هي ناياب ڪڪڙ هي اٿئي. چي ڀيڻ واهه جو آهي چلو ٺيڪ آهي ابا هاڻي بادشاهه اهو ناياب ڪڪڙ اتان کنيو. ناياب ڪڪڙ کڻي ۽ اچي راڻي کي ڏني چي هي ڪڪڙ ٻيو؟ چي اهو جو اهو. ابا چلو ٺيڪ آهي. ابا هاڻ ناياب ڪڪڙ ابا هن جي ماسي ڏنو هن ڀاڻيجي لا هن رکيو هاڻ تي ڪڪڙ سان به کيڏي ڪري راڻي بادشاهه به کڻي لڪاٽو چي ڪيئن ڀلي راڻي کي ڪجهه خبر پئي وڏا چئلينج ائين ڪري ڏن ڪڪڙ سان ڀئي هاڻي ويندر ڪري ابا هاڻ ڪڪڙ به اتي هلي پيو هاڻ تي ٻئي ڏينهن وري بادشاهه آيو ته راڻي وري اتي ٻي فرمائش ڪئي چي بادشاهه سلامت ڳالهه ٻڌ اڃا هڪڙو منهنجي معنيٰ فرمائش آهي، هاڻي آئون صفا نظر بند لڳي پئي آهيان، هاڻي ٻيو ته هونئن خير پر هاڻي فرمائش تون گهٽ مان گهٽ منهنجيون پوريون ڪر. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي ٻڌاء تنهنجي ڪهڙي فرمائش؟ چي فرمائش منهنجي اها آهي، اڃا منهنجي هڪڙي ماسي آهي ٻئي هنڌ، چي هائو، چي ان وٽ وڃ، هڪڙو ناياب گدڙ آهي، اهو گدڙ مون کي آڻي ڏي، گهٽ مان گهٽ منهنجي وندر ته لڳي پئي هجي. بادشاهه چوڻ لڳو ته راڻي کي ته ڳالهه ٻڌ، تنهنجيون ماسيون ايتريون آهن ڇا؟ چي ها منهنجيون ماسيون آهن، تون وڃ ان وٽ. چي گدڙ کي تون ڇا ڪندين ڀلا؟ گدڙ آڻي جهر جهنگ مان؟ چي نه، هو منهنجي ماسيء وٽ ڌاريل گدڙ اٿئي. ناياب گدڙ آهي، آئون ننڍي هوندي هيس تڏهن ويندي هيس، ان وٽ ناياب گدڙ آهي، اهو گدڙ مون کي آڻي. چي گدڙ ته آڻي ڏيان پر هي ڪڪڙ، هو گدڙ، گدڙ هن ڪڪڙ کي ڇڏيندو؟ چي نه نه ڪجهه به ڪونه ڪندو، هو ناياب آهي، هو ڌاريل آهي، ائين ٿوري ڪندو. چي تون بس مون کي آڻي ڏي بس. ويندر ته لڳي پئي هجي منهنجي. چي اوا ٺيڪ آهي. بادشاهه اوا نڪري پيو، هاڻي ڳوليندو ڳوليندو اچي هن واري ٻي ماسيء وٽ پڳو. اچي ان کان حال احوال ڪيائين. چيو آ تنهنجي ڀاڻيجي موڪليو آهي. بادشاهه چوڻ لڳو انهي پوڙهي کي. هن چيو آهي ته ڪو ناياب گدڙ تو وٽ آهي سو مون کي کپي ٿو مون کي ڏي تنهنجي ڀاڻيجي نياپو ڪيو آهي آئون فلاڻي ملڪ جو بادشاهه آهيان منهنجي زال آهي مون کي موڪليو آهي. ابا هاڻ پوڙهي ڪراڙي چوڻ لڳي ابا هائو ناياب گدڙ آهي بيهه آئون کڻي اچان. ابا پوڙهي وئي ڪجهه ٽيم کان پوء وڃي اهو گدڙ کڻي آئي ناياب اچي بادشاهه کي ڏني چي هي گدڙ ناياب گدڙ اهو آهي جيڪا منهنجي ڀاڻيجي چيو آهي. بادشاهه اهو گدڙ کنيو ٺڪ سلامت اچي راڻي کي ڏني. راڻي کي چوڻ لڳو ڀيڻا عجيب توارا فرمائشون آهن ڀيڻا ڪڪڙ ۽ گدڙ ۽ ڀيڻا وڏو ڪم لڳو پيو آهي. چي بادشاهه سلامت هاڻي تو ته نظر بند ڪري ڇڏيو آهي صفا معنيٰ ائين آئون قيد لڳي پئي آهيان پکي ڏسڻ جي لاء به سور آهن پر گهٽ مان گهٽ هي ناياب شيون آهن هي ڌاريليون آهن هي سٺيون آهن پوء گهٽ مان گهٽ منهنجي ويندر ته لڳي پئي اکين جي اڳيان انهن کي ڏسان ته پئي کيڏان ته پئي. چي چلو سهي اي، پئي سور کاء پئي، مون توکي اڳ ۾ ئي چيو تو ڪئي پاڻ شادي، سو هاڻي تنهنجي مرضي تون ڄاڻ. ابا اچي ٻيو ڏينهن ٿيو، وري سائين بادشاهه آيو، راڻي وري فرمائش ٽي، چي بادشاهه سلامت اڃا هڪڙي منهنجي فرمائش اي، چي وري ڪهڙي؟ چي هاڻي تون فلاڻي هنڌ هليو وڃ، منهنجي اڃا هڪڙي ماسي اي. بادشاهه چوڻ لڳو ڀيڻ تنهنجي ماسين جو دنگ ئي ڪونه هجي، ايتريون ماسيون آهن ڇا؟ چي نه ماسيون منهنجون آهن، پوء هاڻي ٻيو ته منهنجو ڪو ڌڻي سائين آيو ڪونه پر آهن ئي صرف منهنجون ماسيون. چي هائو، چي ان هڪڙي ماسي وٽ وڃ، ان ماسي وٽ منهنجو آهي معنيٰ هڪڙو ناياب ٻڪر، ان ماسي جو آهي ناياب ٻڪر آهي تمام ڀلو آهي. هاڻي ڪا ٻڪري ٺڪري ڪو ٻڪر به هجي ته جيئن منهنجي وندر ٿي وڃي، وڃي مون کي اهو آڻي ڏي ناياب ٻڪر. چي اهو ٻڪر توکي آئون ٻئي هنڌان ئي ڪٿان وٺي ڏيان ڪي پڙي وغيره مان يا ڪٿان نه ڪٿان چي نه نه منهنجي ماسي وٽ اهو ناياب آهي ڌاريل شيون آهن ڌاريل شيون ڀليون آهن. چي ها چي ها. ابا هاڻي اتان هي بادشاهه وري سائين نڪري پيو هلندي هلندي سڌو آيو ابا هاڻ هن واري ماسيئڙي جي پڳو اچي حال احوال ڪئين ڏانهن چي تنهنجي ڀاڻيجي مون کي موڪليو آهي ڪو ناياب ٻڪر آهي تو وٽ چي هائو چي اهو ناياب ٻڪر جو نياپو وڃڻو آهي ته ٻڪر ڏي چي ها ابا ٻڪر به کڻي هن کي آڻي ڏني ابا بادشاهه اهو ٻڪر اتان کنيو ٻڪر کڻي اچي راڻي کي بادشاهه ڏنو چي هي ٻڪر ٻيو چي اهو جو اهو ابا ٺڪ سلام ته هاڻ ٻڪر گدڙ ڪڪڙ سائين هاڻي ٿي آ راڻي وٽ راڻي هن سان هاڻي راند روند کيڏي پئي ڪري پئي ڏانهن هوڏانهن ابا هت رکين ته بادشاهه چوڻ لڳو ته راڻي هاڻي الي چري ٿي وئي الي ڇا نظر بند ڪري ڇڏيم قيد ڪري ڇڏيم هاڻي ڪڪڙ ۽ گدڙ ۽ ٻڪر ۽ الي ڇا پئي ڪري چي چلو ٺيڪ هي ڀلا هاڻي نظر قيد پئي هاڻي هن سان راند روند ڪري ابا ٺڪ سلام ته هتي رک هاڻي سائين ٽي من وري آيو بادشاهه ٻئي ڏينهن صبح جو وري راڻي فرمائش ڪئي چي بادشاهه سلامت هاڻي منهنجي آخري فرمائش ٿي اها پوري ڪر. چي ڪهڙي تنهنجي آخري فرمائش آهي؟ چي فلاڻي هنڌ هليو وڃ، هڪڙي منهنجي ماسي آهي. چي تنهنجي ماسين جو دنگ ئي ڪونه ٿو اچي ڀلا ايتريون ايتريون ماسيون. چي بادشاهه سلامت منهنجون چار ماسيون آهن بس. هاڻي ان کان وڌيڪ ڪونهي آخري فرمائش آهي اها تون بس پوري منهنجي ڪر پوء توکي نه چوندس. چي هاڻي ڳالهه ڪر. چي هاڻي فرمائش منهنجي اها آهي ان منهنجي ماسيء وٽ آهي هڪڙو ٻلو ناياب ٻلو آهي. چي اهو ناياب ٻلو مون کي آڻي. چي راڻي چري ٿي ائين بڻيا. معنيٰ مون بادشاهه کي معنيٰ ڪڪڙ، گدڙ، ٻلا، ٻڪر کڻائي ڇڏيا ٿي. چي هاڻي بادشاهه سلامت تنهنجي ڪري مون سڀ ڪجهه ڪيو نظر بند لڳي پئي هاڻي ايترو منهنجو ڪم ڪونه ڪندين يا؟ چي چلو ٺيڪ آهي وڃان ٿو ابا هاڻي بادشاهه وري نڪتو ٺڪ سلامت ابا هن جي چوٿين ماسي وٽ اچي پڳو چي ابا تنهنجي ڀاڻيجي مون کي موڪليو آهي تو وٽ ڪو ناياب ٻلو آهي يا؟ چي هائو چي اهو ناياب ٻلو آهي ته پوء هن چيو ته ڏي مون کي. چي ابا ٺيڪ آهي. ابا هاڻي کڻي ٻلو اچي بادشاهه کي ڏني. بادشاهه اهو ٻلو سائين اتان کنيو ٺڪ سلام اچي راڻي وٽ پڳو. چي راڻي اهو ٻلو ٻيو؟ چي ها اهو جو اهو. ابا هاڻي ٻلو هن کي ڏني. هاڻي راڻي وٽ سائين ٻلو، ٻڪر، ڪڪڙ، گدڙ سڀ ٿي هليا. هاڻي راڻي روند راند لڳي پئي. بادشاهه ٻئي ڏينهن ٽئي ڏينهن اچي محل ۾ چڪر ڏيڻ اچي. راڻي سائين انهن سان به کيڏي ڪري هيڏانهن هوڏانهن. بادشاهه چوڻ لڳو، ڀيڻا واهه جو ڪم ۽ راڻي هاڻي ٻلا، ڪڪڙ، گدڙ ۽ انهن سان به کيڏي. پر عجيب ڳالهه آهي ڀيڻا گدڙ ڪڪڙ جو نالو ڪونه وٺي نه ٻلو نه ڇا هي ٻڪر ۽ ڀيڻا واهه جو ڪم لڳو پيو آهي. چلو صحيح آهي ابا هاڻي ائين ڪندي ڪندي ڏهه ڏينهن 15 ڏينهن اچي ٿي هليا. هاڻي بادشاهه سوچيو ته ڀيڻا راڻي هاڻي صحيح آهي هتي. هاڻ سائين هڪڙي ڏينهن بادشاهه آيو ته راڻي به کڻي بادشاهه وٽ مٽي آئي. راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت ڪيئن ڏٺئي نه؟ چي اهو وري ڪيئن ڏٺم ڇا ڏٺم؟ چي ڏٺئي نه هي چار ڪڪڙ به تو مون کي آڻي ڏنو ۽ گدڙ به تو مون کي آڻي ڏنو ۽ تو مون کي ٻڪر به آڻي ڏنو تو مون کي ٻلو به آڻي ڏنو منهنجي ماسين کان. چي هائو. چي ڏٺئي نه اهي؟ چي هائو ڏٺم نه هاڻي ڏسان هئين پيو تون راند روند ڪرين پئي کيڏين به ڪرين پئي هيڏانهن هوڏانهن. چي پوء توکي منهنجو شرط ياد آهي نه؟ چي ڪهڙو تنهنجو شرط؟ بادشاهه کي ته ڪا ڳالهه ئي ذهن ۾ لهي وئي، چي مون توکي چئلينج ڏنو، شرط ڏنو ته مون توکي چيو ته منهنجا چار يار. سو هاڻي؟ بادشاهه سوچيو ته ڀيڻا چار يار اهو وري ڪيئن؟ چي چار يار اهي آهن تنهنجا؟ چي هائو. چي اهي آهن منهنجا چار يار، مون توکي چيو نه، مون توکان چئلينج ڪيو ته تون ئي منهنجا چار يار آڻيندين، سو اهي ئي منهنجا چار يار آهن. چي چار يار جي هاڻي ڪڪڙ، گدڙ، ٻلو ۽ ٻڪر ۽ اهي چار يار. چي، هو ته هاڻي انسان ڪو هجي نه، تون هي ته هاڻي پکي پکڻ ڪو جانور جي هي آهن. چي، بادشاهه سلامت تون ويهي مزو ڏس نه ڪيئن ٿو ٿئي. چي، اهو وري ڪيئن؟ ابا راڻي وئي اتان ڇا ڪيائين هڪڙي شيشي ۾ پاڻي هجي کڻي آئي. پاڻي کڻي ابا جيئن انهي ڪڪڙ تي هنئي ته ڪڪڙ ابا اهو انسان ٿي پيو. بادشاهه جڏهن ڏٺو ڀيڻا هل هي وري ڇا ٿي ويو. وري ابا گدڙ کي هنئي ته اهو به انسان ٿي ويو. وري جڏهن ٻلي کي هنئي ٻڪر کي هنئي ته ابا چار ابا مرد ٿي اچي بيهي رهيا. بادشاهه جڏهن ڏٺو ته ڀڻيا هي ڇا ڀڻيا هي واهه جو ڪم ٿي ويو ڀڻيا منهنجي محل منهنجي بنگلي اهڙي نظر بند ۾ هي ڀڻيا انسان ڪٿان اچي ويا ڪڪڙ منجهان گدڙ منجهان ٻلي منجهان هي ٻڪر منجهان هي ڇا ٿي ويو بادشاهه جڏهن ڏسي ڳاڙهو ٿي هليو راڻي چوڻ لڳو راڻي هي ڇا آهي؟ چي هاڻي ڇا آهي؟ چي تو چيو نه هاڻي ڇا آهي؟ ڏٺئي نه هي سائين منهنجا چار يار. هاڻي مڃين يا نه؟ بادشاهه ته سائين تپي هليو اچي چوڻ لڳو ته ڀيڻا واهه جو ڪم ٿي ويو هي ڇا ٿي ويو؟ ته هتي راڻي چوڻ لڳي بادشاهه سائين مون توکي چيو ڪونه ته منهنجا چارئي يار تون ئي وٺي ايندين ۽ هتي ئي مون سان گڏ هوندا ڪندا هيڏا هوندا تون پنهنجي اکين سان ڏسندين پر ڪڇندين ڪونه هاڻي ڏٺئي ڪيئن لڳي باهه يا نه؟ اتي ابا هاڻي بادشاهه وائڙو ٿي ويو بادشاهه چوڻ لڳو ته پوء ڀلا هي ڪم ڪيئن ٿي ويو ڇا ٿي ويو ڪڪڙ منجهان هي ڪيئن ٿي ويا ڇا ٿي ويو؟ ابا هاڻي اها مائي چوڻ لڳي، اها بادشاهه جي زال راڻي چوڻ لڳي ته بادشاهه دراصل ڳالهه ٻڌ، آئون هڪ جادوگراڻي آهيان. ننڍي هوندي کان منهنجو جادو سکيل آهي، پر آئون اهڙو خاص جادو وغيره نه ٿي ڪريان نه ٿي ڄاڻان. جيڪي چار ماسيون هيون نه منهنجون، توکان جيڪي موڪليم چي اهي منهنجون آهن استاد. آئون انهن کي ماسي ماسي ڪندي آهيان، سو بس اهو ناياب جو نالو وٺي توکي اهي شيون مون موڪلڻ جي لاء چيو هو. تون ويهه منهنجو لفظ اهو ناياب جادوگرن جي ٻولي جادو سڃاڻي. سو اسان جو هو منهنجون شاگرد معنيٰ استاد آهن آئون ان جي شاگردياڻي آهيان. سو توکي چيم جڏهن ناياب جو تو نالو ورتو ته هو سمجهي ويو هليون. سو انهي حساب سان هي به معنيٰ جادو جي حساب سان هي مرد معنيٰ ڪڪڙ منجهان مرد هي گدڙ منجهان مرد هي اهڙو حساب سان جادو هنن ڪري ڏنو ۽ اهي شيون هتي مون وٽ پڄي ويون تون کڻي آء. بس اهو توکي ئي ڏيکارڻو هو ته عورت پنهنجي تي اچي ته الائي ڇا ڪري سگهي ٿي. سو هاڻي تو ڏٺو نه، جادو جي وسيلي، جادو جو علم به مون کي آهي، هو منهنجون ماسيون هيون، ڪيئن منجهان ڪيئن ٿيون، چار يار منهنجا تون کڻي آئين. هاڻي توکي صرف اهو ڏيکارڻو هو ته هاڻي تو ڏٺو. تون چوين ٿو نه ڀيڻا هين هين جيڪر عورت پنج اڱريون سريون ڪونهي جيڪر عورت پنهنجي تي اچي ته الائي ڇا ڪري سگهي ٿي. پر بهرحال توکي صرف هي ڏيکارڻو هو. توکي اها سمجهاڻي سمجهاڻي هئي، باقي مون ڪو غلط ڪو اهڙو سسٽم منهنجو هنن سان نه هو، پر مڙئي تنهنجون اکيون کولڻ جي لاء ته تون چوين ٿو ته هيئن هيئن پر تون بادشاهه ڪيستائين گڏ هوندين، ڇا ڪري سگهندين، تنهنجي هوندي سوندي به الائي ڇا ٿي ويو هليو، جي اگر ماڻهو پنهنجي تي ايندو ته الائي ڇا ڪري سگهي ٿو، سو تنهن جي ڪري تون انهي ڳالهه سان لهي وڃ، انهي ضد سان لهي وڃ، اڳ ۾ به تو ٽي چار راڻيون ماريون بڻيا خامخواه ماريون، ماڻهو ائين ٿوري ڪندو آهي. مون کي هيون تنهنجون اکيون کولڻيون، پر منهنجو هن سان غلط ڪو اهڙو ڪجهه هو ڪونه، باقي ٻڙي توکي ڏسارڻ جي لاء، توکي ڏيکارڻ جي لاء مون ائين ڪيو. سو هاڻي اميد آ ته تون سمجهي ڪافي ويو هوندين. بادشاهه کڻي زال جي ڳالهه ٻڌي ڀڻ چوڻ لڳو ته هيء مائي ته ڀڻ منهنجي چالاڪ زال آهي ڀڻ وڏو ڪم ڪري ڇڏي. بادشاهه چوڻ لڳو ته پوء معنيٰ غلط سسٽم تنهنجو هن سان چي نه نه ڪجهه به ڪونهي پر بهرحال تنهنجون اکيون کولڻ جي لاء ته جي اگر ماڻهو پنهنجي تي اچي ته الائي ڇا ڪري سگهي ٿو. بادشاهه چوڻ لڳو ته ڀڻيا توکي مون مڃيو، منهنجون ٽي چار زالون مون اڳ ۾ ڀڻيا خامخواه ائين ماري ڇڏيون، پر بهرحال تو منهنجون اکيون کولي ڇڏيون، پر هاڻي ائين نه ٿيندو ۽ جيڪو آهي سو توکي ڦلي معنيٰ آزادي ملندي. ابا هاڻي انهي مهل راڻي ڇا ڪيو جيڪو اهي چار هئا، ڪڪڙ، گدڙ، ٻلو، ٻڪر، اهي جادوگر مرد ٿي ويا، ابا هاڻي انهن کي ڏني اجازت سي ته هليا ويا. سو هاڻي بادشاهه چوڻ لڳو ته بابا هاڻي ان راڻي کي ته هاڻي توسان معنيٰ توکي معنيٰ غلامي آهي ئي ڪونه، تون معنيٰ آزاد آهين. ابا هاڻي راڻي جيڪو آهي سو دل کٽي ورتو بادشاهه جو، بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه پنج اڱريون برابر ڪونهي، عزت عزت هوندي آهي، ماڻهو ائين ٿوري ڪندو آهي، تون گهٽ مان گهٽ ڀروسو ۽ يقين اعتبار رکندو آهين، عورت پنهنجي ته اچي ته الائي ڇا ڪري سگهي ٿي پر سڀ عورتون ائين هڪجهڙيون ناهن هونديون. بادشاهه بابا کڻي مڃيو ابا راڻي کي کڻي انهي بنگلي انهي معنيٰ محل منجهان ڪڍي جيڪو نظربند هو، پوء راڻي سائين هاڻي داسين ۾ ڪو نوڪرن ۾ ڪو ٻانهين ۾ ڪو ابا ٺهي پئي آرڊر هلائڻ ڪرڻ هيڏانهن نه پوء ته شڪار ڪرڻ وڃي پئي گهمڻ ڦرڻ پوء سائين بادشاهه به يقين ۽ ڀروسو ڪري ڏيو ۽ بادشاهه کي به جيڪو هو سو چالاڪ مائي چالاڪ زال بادشاهه کي سڌاري ڇڏيو. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.